بسم الرحمن الرحیم. السلام علیکم. ماشاء اللہ جی، الف واقع چاٹ سینٹر ہے ماشاء اللہ، بہت زبردست ہے، تے فروٹ چاٹ ہے بہت زبردست ماشاء اللہ، یہ اسپیشل چاٹ ہے جی ماشاء اللہ، سرتوپا چوک ہے ماشاء اللہ، ماشاء اللہ بڑا زبردست ہے جی یہ فروٹ چاٹ، تے انہوں نے ریٹ ہو جی پستہ آئس کریم 200، آئس کریم 150، اسپیشل چنا چاٹ 150، اسپیشل ڈبل فروٹ چاٹ 800، اسپیشل فروٹ چاٹ 500، سنگل فروٹ چاٹ 250 ماشاء اللہ، یہ ریٹ بڑے مناسب ہوں، یہ کوالٹی بڑی اچھی ہے ماشاء اللہ، بہترین ماشاء اللہ، بہت بہترین چاٹ ہے جی فروٹ چاٹ، جڑا بہترین ٹیسٹ ہے اس میں، بہترین اتنے دور رہنے لوگ کہ اپنے کول مطلب علاقہ چھجنے میں بہترین چاٹ فروٹ ٹیسٹی، اتنا چسک مزہ آیا یقین مانو، فل ٹیسٹ ہوتے آؤ، سونا ماحول تو بہترین ماشاء اللہ، ہر چیز آئس کریم فروٹ، پھر آپ بھی آئیں جی دینا پوچھنا کہ السلام علیکم، کیا حال ہے میرا، ٹھیک ہو، تے کی کو چاٹ آکھا نے جی، ہاں چاٹ فروٹ چاٹ، تے کیا جے رہے ماشاء اللہ، بہت زبردست بنا دی ماشاء اللہ، ماشاء اللہ، آج بارے پورے پاس لوگ ہیں بارے تو ہمارا نزدیک بہت زبردست بنا دی، ہاں کرے کول یہ زبردست بڑے وچ جی، او ماشاء اللہ زبردست ہے، ہاں السلام علیکم، کیا حال ہے جی ملک جی، ٹھیک ہو، اج کے دور چکر لایا نے اچھا بہترین چاٹ ہے، اگے مطلب کتنے دن بعد آنے گزرے دن بعد آنا، کیڑی چیز اچھی ہے زیادہ بہترین، ٹھنڈا رہے ہیں جی، زبردست جی ماشاء اللہ، میں تیار ہونا جی ماشاء اللہ، بہترین چاٹ، السلام علیکم، کیا حال ہے جی، ٹھیک ہو، ماشاء اللہ بہت زبردست بنانے فروٹ چاٹ، ہاں جی کہڑا سنگل ہے، سنگل اسپیشل فروٹ، سنگل اسپیشل، یہ پارسل ہے جی، پارسل مطلب پارسل چارج آرڈر بہت آنے نا، پارسل ہے سنگل پوشن 250 نے جڑا ریٹ لکھیا ہے جی، 250 سنگل پوشن ہے نا، سنگل پیالہ ہے، اچھا سنگل پیالہ جی، 250 ہے، لیکن اس وچ وہ چیزاں ساری مطلب پئی ہیں الحمدللہ، اس وچ بھی ڈرائی فروٹ ہونا ہے، اس وچ فریش فروٹ ہونا ہے، آئس کریم وغیرہ ہونی ہے، اس وچ بھی تقریبا 20-21 آئٹم چیزاں پئی ہونی ہیں، ہسے 20-21 آئٹم پائے ہونے نا جی الحمدللہ، تے ماشاءاللہ بس ہے نا، بس ماشاء اللہ بہت زبردست جی، بہترین جی، تھینک یو، او ماشاء اللہ، لیکن بچے بھی آئے، کیا پتری کی کھا دے، آئس کریم فروٹ چاٹ بھی کھا دے یا خالی آئس کریم کھا دیا، آئس کریم کیا ہے بھائی، ٹھیک ہو، کیا چاٹ شاٹ کھا دے، زبردست ہے، آئس کریم اگے کھا دیا اور جا کے دیا، ہاں نال کر دیں، ہاں نال بھی تو 1200 روپئے کے دیں، ہاں یہ 20,000 کے دیں جی، چلو بہت زبردست ہے جی ماحول، بہترین اور سکون ماحول تھے ماشاء اللہ، بہترین چارٹس،
ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੇ ਲੇਡੀਜ਼ ਨੇ ਵੀ ਕੋਈ ਨਿਜ਼ਾਮ ਬਣਿਆ ਜੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਉਧਰਲੇ ਫਲੋਰ ਤੇ ਅੱਛਾ ਫੈਮਿਲੀ ਵਾਲੇ ਵੀ ਹਾਂ ਆਪਣੇ ਨਾ ਫੈਮਿਲੀ ਐਸਾ ਇੰਤਜ਼ਾਮ ਹੈ ਅੱਛਾ ਉੱਤੇ ਵੇ ਛੱਤ ਤੇ ਹਾਂ ਅਲੈਦਾ ਜੀ ਉੱਤੇ ਅਲੈਦਾ ਸਿਸਟਮ ਅੱਛਾ ਅੱਛਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹੁਤ ਜ਼ਬਰਦਸਤ ਫੈਮਿਲੀ ਐਸੇ ਵੀ ਹੈ ਨਿਜ਼ਾਮ ਆਖਣਾ ਮਤਲਬ ਤੇ ਅਲੈਦਾ ਨਿਜ਼ਾਮ ਪੜ ਦੇਣਾ ਇਹ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਬਰਦਸਤ ਚਾਟ ਟੂਲ ਟੈਕਸ ਚੌਂਕ ਜੀ ਸਾਹਮਣੇ ਅਤੇ ਇੱਧਰ ਇਹ ਰਸਤਾ ਗੁਰਦਾਰ ਮਹਿਣਾ ਹੈ ਅਤੇ ਇੱਧਰ ਨਾਲ ਸਾਹਮਣੇ ਅਲਫਵਾਕਾ ਉੱਤੇ ਇੰਤਜ਼ਾਮ ਨਿਜ਼ਾਮ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਉੱਤੇ ਅਲੀਦਾ ਪਹਿਲੇ ਵੀ ਬਹੁਤ ਜ਼ਬਰਦਸਤ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਿਹਤਰੀਨ ਜੀ ਓਕੇ ਜੀ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਇਹ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਬਰਦਸਤ ਚਾਟ ਟੂਲ ਟੈਕਸ ਚੌਂਕ ਜੀ ਸਾਹਮਣੇ ਅਤੇ ਇੱਧਰ ਇਹ ਰਸਤਾ ਗੁਰਦਾਰ ਮਹਿਣਾ ਹੈ ਅਤੇ ਇੱਧਰ ਨਾਲ ਸਾਹਮਣੇ ਅਲਫਵਾਕਾ ਉੱਤੇ ਇੰਤਜ਼ਾਮ ਨਿਜ਼ਾਮ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਉੱਤੇ ਅਲੀਦਾ ਪਹਿਲੇ ਵੀ ਬਹੁਤ ਜ਼ਬਰਦਸਤ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਿਹਤਰੀਨ ਜੀ ਓਕੇ ਜੀ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਕੀ ਹਾਲ ਹੈ ਉਸਦਾ ਜੀ ਠੀਕ ਹੋ ਕਿੱਥੋਂ ਜਾ ਰਹੇ ਹੋ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਕੀ ਹਾਲ ਹੈ ਜੀ ਕੀ ਕਹਿੰਦੇ ਹੋ ਭਿੰਡੀਆਂ ਓ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕੀ ਰੇਟ ਹੈ ਕੋਈ 100 ਰੁਪਏ ਕਿਲੋ ਕੀ ਹਾਲ ਹੈ ਬਾਬਰ ਕਿੱਧਰ ਆਇਆ ਹੈ ਚਾਟ ਖਾਣਾ ਹੈ ਹਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਬਹੁਤ ਜ਼ਬਰਦਸਤ ਚਾਟ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਨਾ ਭਰਾ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਕੀ ਹਾਲ ਹੈ ਠੀਕ ਹੋ ਕਿ ਚਾਟ ਨੇ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਨੇ ਹਾਂ ਓ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਿੱਠੇ ਸਲੂਣੇ ਚਾਵਲ ਸੁਬਾ ਅਤੇ ਪਿਛਲੇ ਟਾਈਮ ਸਮੋਸਾ ਬਰਿਆਨੀ ਵੀ ਹਾਂ ਅਤੇ ਰਾਤੀ ਕਿਸ ਟਾਈਮ ਤੱਕ ਆਉਂਦੇ ਹੋ 10 ਵਜੇ ਤੱਕ ਜੀ ਓ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਕੀ ਹਾਲ ਹੈ ਜੀ ਠੀਕ ਹੋ ਖੈਰੀਅਤ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕੀ ਕੋ ਚਾਟ ਚਾਟ ਖਾਦਾ ਹੈ ਚਾਟ ਆ ਸਾਹਿਬ ਆ ਹਾਲ ਹਾਲ ਸ਼ਬੀਰ ਉਸਤਾਦ ਜੀ ਗੂੜ ਹੈ ਚਾਟ ਖਾਣੇ ਨੇ ਤੇ ਹਾਂ ਉਸਤਾਦ ਜੀ ਵੀ ਆਏ ਹਾਂ ਕੀ ਹਾਲ ਹੈ ਉਸਤਾਦ ਠੀਕ ਹੋ ਕੀ ਚਾਟ ਕਿਹ ਚਰੇ ਕੋ ਜ਼ਬਰਦਸਤ ਜੀ ਚਾਟ ਬਹੁਤ ਜ਼ਬਰਦਸਤ ਹੈ ਜੀ ਅੱਛਾ ਬਹੁਤ ਜ਼ਬਰਦਸਤ ਚਾਟ ਜਗਾ ਹੈ ਜਾਗੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਠੀਕ ਹੈ ਜੀ ਜ਼ਬਰਦਸਤ ਕੀ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਕੀ ਹਾਲ ਹੈ ਜੀ ਠੀਕ ਹੋ